لو جی، شکاری ہے۔ میں آخاں بھئی اے جناب، اے لانچ اس نی ہے تے بندے کی پوڑی کھڑنا تے ڈوبنا۔ آنا نا سیر نہ کرانے۔ اے مچھوا وی سیر آلے نا۔ اے لوکاں کی راہ ہدایت دسو۔ کیا خیال ہے جی؟ انشاءاللہ، بالکل۔ اے ساڑی دعا ہے۔ حلوے کڑاہیاں پر نہ لایا لوکاں کی، تے باقی اے ہے بھائی، چلو سدھی راہ ہدایت دسو، ٹھیک ہے نا؟ بڑے عرصے بعد جناب مچھی نی ویڈیو ڈیپو پر آ گئی ہے، تے ڈیپو پاسپورٹ دفتر نے نزدیک، اڈا لانچ نے نزدیک ہے۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں تکی رہے ہو میرا چینل لائف ان کشمیر 77۔ اج نا ولاگ وی انشاءاللہ مچھی نا دساں سو کہ مچھی ڈیپو پر اچھنی شروع ہو گئی ہے۔ اڈا لانچ نے نزدیک، پاسپورٹ دفتر نے نزدیک ڈیپو کھل گئے۔ شکار شروع ہو گیا، جالاں نا شکار۔ تے مچھی آنی شروع ہو گئی ہے۔ مچھی نا وی انشاءاللہ تساں دیدار کرانے آں۔ تس تھوڑی جی مطلب شاید ہوسی اتھے ڈیپو وچ۔ تے مزید پانی نی اپڈیٹ، اڈا لانچ نا بالکل لک لان ہے، کوئی بندہ سنسان ہے، کوئی رونق شونق کوئی۔ اے چند بندے آئے سن، مولوی صاحبان، حافظ صاحبان، انہاں نال وی تساں نال گپ شپ لواساں۔ تے مزید فوٹو سیشن کرساں۔ تے باقی اجا نا ولاگ بس اتنا ہی سمجھو، بالکل تھوڑا جا۔ تے میرے چینل کی لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو، واچ کرو۔ میرا واچ ٹائم کم ہے، پورا کرو تے مہربانی ہوسی۔ مزید تساں کوئی مشورہ دینا چاہنے ہو تے جناب حاضر، مشورہ دیو، اس نے پر عمل ہوسی۔ آؤ پھر چلنے ہیں۔ گئے تھے؟ نہیں۔ تے چھوڑو کہ کوئی کرسو، میں اپنا کوئی اس نا پر۔ لو جی جناب، منگلا ڈیم نی مچھی آ گئی۔ منگلا ڈیم نی ہے نا؟ منگلا ڈیم نی، منگلا ڈیم۔ اے ٹھپرا جا آئی گیا، چینا جا سی کیا آخنا؟ سلور ہے، سلور ہے۔ سلور آ گیا جی، سلور آ گیا، بچہ سلور ہے۔ بڑی تے بڑی بڑی بلا ہونی ہے نا۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ تگڑے ہو جناب؟ لو جی، آج جناب بڑے عرصے بعد جناب مچھی نی ویڈیو ڈیپو پر آ گئی ہے۔ تے ڈیپو پاسپورٹ دفتر نے نزدیک، اڈا لانچ نے نزدیک ہے۔ کیونکہ جڑے بندے ویڈیو تکنے تو آئے نا، جگہ وی دسیا کرو۔ اور خیر ہے؟ اے جوان ہے جی پرانا، ماشاءاللہ جی۔ آ جناب اس نا کم شروع، اے کل پرسوں شروع ہے یا؟ یہ مہینہ ہونا جیڑا شروع ہے۔ مہینہ جی، اسیں خبر آج پتہ لگی ہے۔ ماشاءاللہ جی، ویلکم۔ یہ 7، 7 کلو تے پیس مل رہے ہیں۔ اور نہیں، وہ میں پچھلے سال بنانا رہیا نا۔ وہ پیس پار بڑے پے نے۔ بڑے پے نے۔ لو جناب، اج بڑے عرصے بعد مچھی نا جناب سلسلہ شروع کرنے ہیں۔ ماشاءاللہ مچھی اچھنی شروع ہو گئی ہے، شکار نی، یہ گل ہے۔ تو ماشاءاللہ تھیلا نا ہے۔ ماشاءاللہ جی، 10، 10 کلو نا تھیلا، 15، 15 کلو نے تھیلے، وہ چھوٹی ہے مڑا خیال مری۔ مچھی جناب اڈا لانچ نے نزدیک ڈیپو وچ اویلیبل ہے جی۔ تے جناب مچھی آ گئی ہے، ماشاءاللہ جی، ویلکم۔ اج مچھی نی ویڈیو، ماشاءاللہ، یہ 10، 10 کلو نا دانا، 10، 10 کلو، 10، 12 کلو نہیں ہے نا؟ جی، 10، 12۔ ادھروں ڈیپو ختم ہوئی گیا؟ ادھروں ڈیپو ختم ہوئی گیا؟ کہ ہور ہے؟ دو ڈیپو نے۔ ٹھیک ہے۔ لو جی جناب، منگلا ڈیم نی مچھی، زبردست شکار شروع ہو گیا جی۔ یہ ہے ملی تے جناب مچھی شروع ہو گئی ہے جی، ماشاءاللہ۔ تھیل تھیل نا شکار شروع ہو گیا جی، واہ۔ تھیل نا شکار جی۔ کیڑی جگہ جناب شکاری، کئی بندے پوچھنے نے کیڑی جگہ؟ یہ جناب اڈا لانچ نے نزدیک پاسپورٹ دفتر۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اے جناب لوکیشن ہے اس نی، بالکل اڈا لانچ نے نزدیک۔ اتھا مچھی نا ڈیپو ہے۔ ہاں جی۔ لو جی، بڑیاں دیہاڑیاں بعد اڈا لانچ نا جناب وزٹ کیتا۔ ماشاءاللہ رونقاں لگیاں، بتکاں جناب ٹڑے ٹڑے کرنیاں۔ تے پانی جناب سامنے دیکھ سکنے ہو، بالکل پانی 4، 5 فٹ لہہ گیا جی، ماشاءاللہ۔ اے تو کوئی مچھوا تیار ہونا۔ اے بڑی بوٹنگ کلب، اتھے وی دساں، ماشاءاللہ بتکاں، اے بڑے کوئی بتکاں نی نسل ہور ہے کوئی۔ تے جناب اڈے لانچ نا وزٹ دیکھو جی، کیسا نظارہ، پانی لہنا شروع ہو گیا ماشاءاللہ جی۔ انہاں جگہ پانی سی، اس جگہ پانی سی، اتھوں پانی لہنا شروع ہویا تے او چلا گیا جناب۔ ویلکم کرنے آں جناب، موسٹ ویلکم۔ اے بھائی پکوڑیاں والا ماشاءاللہ جی، ویلکم۔ السلام علیکم، کیا حال ہے محترم؟ کاروبار کیسا ہے؟ فٹ ہو؟ اتھے ہی رہسو، ہن جانے نہ نا ساری زندگی؟ جوں جوں پانی لہسی تھلے، نال نال تے پکوڑے سموسے چلیا کرسن ماشاءاللہ۔ پکوڑے جناب سنے بڑے ذائقے دار سنیا، بڑی مشہورگی ہے۔ اور انگلینڈ وی بندے آنے جی پکوڑے بڑے کاری نے، انہوں تکی کے سنگی کے تکی کندا بھئی پکوڑے چنگے ذائقے دار۔ لو جی، اج اڈے لانچ نے بھی رونق کونی۔ ہاں، البتہ مچھوا شچھوا ٹھیک کرنے، رنگ روغن کرنے نے، بھائی اور کوئی سیلفیاں شیلفیاں بنانے نے ماشاءاللہ۔ تے پکوڑیاں والا جناب پرانا بندہ جی، تے چاہ شاہ بھی بنانے نے، تے ماشاءاللہ کم ٹھیک ہے، خوش ہو اس کمے پر؟ زندہ باد۔ اتھے ڈیرہ نہیں چھوڑنا، چوک۔ نہ، نہ، ڈیرہ نہیں چھوڑنا۔ اے اس لانچا نال نال۔ نال نال۔ اس بڑی سپیڈ بوٹا نال نال، نال مڑی واپسی بھی نال نال۔ نہ، نہ، ظاہر ہے، وہ تو نال نال سفر۔ تاں ہی لوکیشن، لوک پتہ ہے کہ کچھ نہیں ہونا، تاں لوک نہیں اچھنے رہے۔ کوئی نہیں۔ اگے وی ہے پتہ ہونا وچ پکوڑے لبھی جاسن، سموسے، چلو کندے پکوڑے پار پا تے اوپر بیٹھا، انجوائمنٹ کیتا، پکوڑے کھادے، ویڈیو بنائی، سیر سپاٹا کیتا، اس طرح سہولت موجود ہے چاہ نی وی، تے چاہ وی ہے۔ چاہ بھی ہے۔ چلو کل خیر ہوئی تو کتھے پرسوں یا اچھا پھر پیساں چاہ سوں، ٹھیک ہے نا؟ فی الحال جناب ویڈیو لاؤ جی، بھائی جناب ویڈیو شیڈیو، ویڈیو سیشن۔ اے جناب بطخاں ماشاءاللہ ویلکم کرنے ہیں جناب۔ اے بھائی جناب بیڑی رڑھ کے بیٹھے آ، اسی آخنے نے بیڑی رڑھ کے بیٹھے آ۔ کیوں ہے جوان؟ کیا حال ہے بچے؟ ٹھیک ہے، اے کرائے پہ کرنا ہے مچھوا؟ مچھوا کرائے پہ کرنا ہے؟ سیر کرانا ہے؟ سیر کرانا ہے بندے؟ کیا کرانا ہے؟ وچ کھڑی کے ڈوبنا ہے بندے؟ وچ ڈیم چ کھڑی کے ڈوبنا ہے؟ سیر نہیں کرانا؟ ہیں؟ میں شکاری ہاں، مچھی مارنا۔ مچھی پوڑنا ہے۔ کیڑی جگہ لانے ہو جال؟ کانسی۔ اتھا کونی، اتھا شکار نہیں شروع ہویا؟ کانسی چ ہے۔ لو جی، یہ شکاری ہے۔ میں آخاں بھی یہ جناب، یہ لانچ اس نی ہے تے بندے کی پوڑی کے کھڑنا تے ڈوبنا۔ آنا ہے نا، سیر نہ کرانے۔ یہ مچھوا بھی سیر آ لینا کہ شکاریاں نا ہے۔ کیڑا؟ یہ واپس جاسو ہن کانسی چ راتی۔ میرپور تے آئے سو کم سی کوئی۔ اچھا، ہن واپس جاسو۔ بڑا لما سفر ہے۔ 2 گھنٹے پجی جانے ہو کانسی چ؟ موسم ٹھیک ہویا تاں؟ 2 گھنٹے چ۔ بڑی گل ہے جی، بڑی ہمت ہے۔ لو جی، بطخاں چڑی چڑی کرنیاں پیاں۔ تے اج بالکل لانچ بھی بالکل لگی۔ ہاں، البتہ پانی نی اپڈیٹ جناب، بڑی خوبصورت، بڑا کمال نظارہ۔ لو جی، کڑاں، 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 کڑاں کرنیاں نے۔ بڑی گل ہے جناب، بڑی گل ہے جناب۔ مالکاں موسٹ کر نکے آئے ہوئے نے، ماشاءاللہ جی، بڑی جناب انجوائمنٹ کرنے نے۔ تے بڑیاں سیلفیاں تے بڑے فوٹو شوٹو چھکنے پے۔ تے اج جناب سپیڈ بوٹ اج بھی بالکل لگا، کیونکہ اج ہفتہ تے کوئی نہیں، شکاری آئے ہوئے، کوئی جو سیر سپاٹے والے آئے ہوئے۔ اے بندے دو چار آئے ہوئے جناب، مولبان صاحب، مولانا صاحب آئے ہوئے جناب، ماشاءاللہ، ماشاءاللہ جی، میں بھی مولوی، یہ بھی مولوی، تکو چار مولوی رلے تے بیڑا گلیا۔ کیا خیال ہے؟ چار مولوی رلے تے اس جگہ نا جناب جھگا ہی گلی گیا۔ چلو کوئی گل نہیں جناب، ہور خیر ہے؟ الحمدللہ۔ واہ جی واہ، میں یوٹیوب چینل ہے میرا جی۔ اچھا، اچھا۔ یہ جاڑی ویڈیو جاسی۔ انشاءاللہ۔ یوٹیوب پہ لاساں ماشاءاللہ جی۔ کتھوں آئے ہو؟ منگلا کالونی سے۔ منگلا کالونی، پڑھنے ہو مدرسے چ؟ نہیں، نہیں، میں یونیورسٹی پڑھنا، نمل یونیورسٹی چ۔ نمل چ۔ اے؟ یہ ساڈے حافظ صاحب ہیں۔ اے حافظ صاحب نا، ماشاءاللہ جی۔ کیڑی مسجد پڑھانے ہو؟ پڑھ رہا ہوں ابھی جو ہے درس نظامی کر رہے ہیں۔ زندہ باد، اللہ تعالیٰ برکت پائے، اللہ تعالیٰ تساں علم وسیع کرے، اللہ تعالیٰ تساں صحت دے، انشاءاللہ تساں کوئی دن، او دن دور نہیں جدوں جناب تساں عالم بن کے جناب تے منبر پر آؤ، تقریراں کرو تے لوکاں کی راہ ہدایت دسو۔ کیا خیال ہے جی؟ انشاءاللہ، بالکل۔ یہ ساڑی دعا ہے۔ حلوے کڑاہیاں بنا لایا لوکاں کی، تے باقی یہ ہے بھائی چلو سدھی راہ ہدایت دسو، ٹھیک ہے نا؟ حلوے میں خدا کے جلوے نظر آئے، نہ آکھے۔ حلوے میں خدا کے جلوے نظر آئے، واہ جی واہ۔ یہ کم نہیں۔ کیا خیال ہے؟ بالکل جی، ایسی بات ہے۔ دین نی تبلیغ کرنی ہے ماشاءاللہ۔ انشاءاللہ۔ سوہنے طریقے نال۔ پھر دوبارہ انتظار کرو لانچ نے دینا تے پانی نی اپڈیٹ بھی۔ دیکھو جی، یہ ساڑا علاقہ نکا، اے ہے نکا گراں، نال نال اے جناب نکا نویں آبادی۔ تے جناب دیکھو کیسا نظارہ، او کوٹھیاں بلڈنگاں تے جناب بوسٹر۔ اے جناب اڈے لانچ نا ویو، پانی دیکھ سکنے ہو سامنے سامنے جناب، پانی بالکل لتھے آ۔ سپیڈ بوٹا پر بوٹن کلب ہے وچ بھی کوئی رونق میلہ نہیں ہے۔ اے بھائی ہے جناب، پتہ ہے میں مچھوے کی رنگ شنگ کرنے نے۔ تے ماڑا خیال ہے کوئی شکاری لوک نے۔ تے یار شکارا بجاسن۔ اج نا ولاگ بالکل مختصر جا، کیونکہ ٹائم نہیں سی، کوئی تھوڑا جا ٹائم سی۔ تے شکاری البتہ پار آئے ہوئے نے، او اتھے پونے نے۔ شکارے والے تساں دسنے جناب اتھے۔ او شکاری جناب، سمجھی گئے اس پیپے وچ۔ پیپے، او شکاری آئے۔ تکو جی شکاری پونے نے مچھیاں۔ شوق ہے بچے جے کوئی شہرے نے۔ اللہ جنے لگی ہے یا نہیں لگی، بہرحال پونے نے جی، پونے ضرور۔ لو جی، اجا نا ولاگ اتنا ہی۔ لانچا پر البتہ لانچے والے مالک کونی تھے، تے انہاں نے گپ شپ لاں، لیکن اتھے بالکل لوک لان، اج کوئی رش نہیں، کیونکہ جمعے اور اتوارے رش ہونا۔ اج ہفتہ ہے، ہفتے آلے رش کونی ہونا۔ تے جناب پانی نی اپڈیٹ تے لانچ نے اڈے نی رونق دیکھ لو۔ تے اتھے دیو اجازت، خدا حافظ۔